السلام عليكم أصدقائي، مرحبا بكم معي مجددا على قناة مون فرونسي لتعلم اللغة الفرنسية. إذا كانت هذه أول مرة تشاهدون فيها قناة مون فرونسي فتفضلوا بالاشتراك في القناة واضغطوا على الجرس حتى يصلكم كل الدروس الجديدة، وإن أعجبكم الدرس اضغطوا لايك وشاركوه مع أصدقائكم. إذن لنبدأ. علي سي بارتي. إذن أصدقائي لنبدأ على بركة الله حصة اليوم، والدرس بعنوان Jeux pour réfléchir et s'amuser. إذن هذا الدرس هو على شكل لعبة. C'est un jeu. العنوان le titre pour réfléchir et s'amuser بمعنى من أجل التفكير والاستمتاع. réfléchir et s'amuser. إذن هنا الفعلين يعني غير مصرفين à l'infinitif لأنهما جاء وراء pour. إذا pour دائما يأتي وراءها الفعل بدون تصريف. pour réfléchir et s'amuser من أجل التفكير والمتعة. والفعل غير مصرف à l'infinitif يمكننا أن نعتبره على شكل اسم تفكير والاستمتاع. pour réfléchir et s'amuser. إذن كالعادة سأقرأ لكم أو سأشرح لكم هذه الكلمات الموجودة في النص. le paragraphe هي الفقرة. j'ai aperçu لمحت. j'ai aperçu le verbe apercevoir au passé composé في الماضي. des œillets هو القرنفل. des éléphants فيلة. ils se ressemblent يتشابهون. ils se ressemblent le verbe se ressembler تشابه. c'est cher غالي الثمن. on peut attraper يمكن أن نلحق به أو يمكن أن نمسك به. on peut attraper. qu'est-ce que c'est؟ ما هذا؟ il correspond يتوافق. il travaille يعمل. إذن كالعادة سنقرأ النص. premier jeu اللعبة الأولى. إذن كما قلنا هذا النص على شكل لعبة، إذن سنقرأه ونشرحه مباشرة. premier jeu اللعبة الأولى. cherche dans chaque paragraphe. إذن ابحث في كل فقرة. l'objet qui est en trop. l'objet الشيء الذي يوجد منه الكثير. qui est en trop الشيء الذي يوجد منه الكثير في كل فقرة. observe aussi chaque dessin. إذن سنلاحظ كذلك الصور. إذن لاحظوا الصور. الصورة الأولى فيها أزهار des fleurs. الصورة الثانية حيوانات des animaux. والصورة الثالثة فيها أعواد أو خشب du bois. إذن لدينا هذا النص يحتوي على 3 فقرات 3 باراغراف. إذن سنقرأ الفقرة الأولى وسنرى الشيء الذي يوجد فيها كثيرا. l'objet qui est en trop. le jardinier n'aime que les fleurs. إذن le jardinier هو البستاني الذي يعتني بالبستان. le jardinier n'aime que les fleurs لا يحب إلا الورود. n'aime que les fleurs. إذن هنا لدينا النفي la négation avec ne que. ne que ونعني بها لا إلا بمعنى هنا لا يحب إلا. n'aime que. إذن يمكننا أيضا أن نقول مثلا il ne mange que لا يأكل إلا. il ne voit que لا يرى إلا. إذن ne que بمعنى لا إلا. il n'aime que les fleurs لا يحب إلا الورود. dans son jardin في حديقته j'ai aperçu des roses لمحت ورودا. des roses des œillets قرنفل. des petits pois بازلاء أو جلبانة. et des pois de senteur. des pois de senteur أعتقد أنها بازلاء عطرة أو مثل هذا. إذن هنا الفقرة الأولى ما هو الشيء؟ dans ce premier paragraphe quel est l'objet qui est en trop؟ يعني ما هو الشيء الذي يوجد هنا كثيرا؟ إذن في نظركم ما هو الشيء الذي يوجد كثيرا؟ أظن هو يعني الأزهار les fleurs des roses. إذن سنمر إلى الفقرة الثانية le deuxième paragraphe. John est allé au zoo. جون ذهب إلى حديقة الحيوانات.
au zoo. إذن est allé بمعنى ذهب. Le verbe aller au passé composé. Dans les cages في الأقفاص il a vu des tigres. بمعنى شاهد نمورا. Il a vu des tigres, des éléphants, فيلة, avec une grande trompe, بخرطوم طويل, une grande trompe, des girafes avec un long cou. إذن des girafes زرافات avec un long cou, بعنق طويل, des lions أسود avec de grandes dents. أسود بأسنان كبيرة avec de grandes dents. Des brosses à dents, fourchettes أسنان, des brosses à dents et des serpents وثعابين et des serpents. إذن هنا ما هو الشيء الموجود بكثرة في هذه الفقرة. Quel est l'objet qui est en trop? Alors bien sûr c'est les animaux. إذن هنا نتحدث عن الحيوانات, les animaux. Les tigres, les girafes, les éléphants, les lions. إذن on passe. Maman va allumer du feu dans la cheminée. إذن الأم ستشعل, va allumer. إذن va allumer c'est le futur proche. Va allumer du feu dans la cheminée. ستشعل النار في المدفأة. René lui apporte du papier. إذن René يجلب لها الورق. Lui apporte du papier, du bois, الخشب, une boîte d'allumettes, يعني علبة من عود الكبريت, et une boîte de craie, وعلبة من الطباشير, et une boîte de craie. إذن في هذه الفقرة ما هو الشيء المذكور بكثرة, ما هو الشيء الذي عندنا منه الكثير. Quel est l'objet qui est en trop? Quel est l'objet qui est en trop dans ce paragraphe? إذن كما ترون bien sûr c'est le bois, يعني الخشب هو الشيء الموجود هنا كثيرا. إذن سننتقل إلى اللعبة الثانية, le deuxième jeu. André a-t-il raison? إذن André a-t-il raison? هل André محق؟ a-t-il raison? هل هو محق؟ إذن سنسمع ماذا قال. André m'a dit. إذن André قال لي, m'a dit, قال لي هذا. سنسمع le savon coûte cher. إذن le savon coûte cher. الصابون غالي الثمن أو يكلف ثمن غالي. Le savon coûte cher. Je me lave avec de l'eau seulement. أنا أغسل بالماء فقط. Je me lave, le verbe se laver. Je me lave, أغسل, avec de l'eau seulement, بالماء فقط. Alors, est-ce qu'il a raison? حاولوا أن تجيبوا أنتم في التعليقات. Est-ce qu'il a raison ou non? Le savon coûte cher. Deuxième phrase, il a dit quand on se lave trop souvent, cela finit par user la peau. إذن قال أيضا عندما نغسل كثيرا, quand on se lave trop souvent, عندما نغسل يعني غالبا أو نغسل كثيرا, quand on se lave trop souvent, cela finit par user la peau. هذا ينتهي بإفساد البشرة أو يبلي البشرة, بمعنى user بمعنى يبلي ويفسد الجلد, البشرة أو الجلد, la peau. إذن هل هذا صحيح? Est-ce qu'il a raison? La troisième phrase, je me lave les dents après chaque repas. إذن André يقول je me lave les dents après chaque repas. أنا أغسل أسناني après chaque repas, بعد كل وجبة. Quand je n'ai pas ma brosse à dents, عندما لا تكون عندي فرشاة الأسنان, quand je n'ai pas ma brosse à dents, je prends celle de mon frère. Je prends أخذ celle. إذن هنا celle يعني تعود على la brosse à dents. Je prends celle. حتى لا نعيد الكلمة, لا نقول je prends la brosse à dents de mon frère,
نقول je prends celle de mon frère. أخذ الخاصة بأخي. إذن هل ما يفعله صحيح؟ Est-ce qu'on peut utiliser la brosse à dents d'une autre personne? إذن أجيب في التعليقات كذلك. La troisième phrase, quand on se lave à l'eau froide, بمعنى عندما نغسل بالماء البارد. Quand on se lave à l'eau froide بالماء البارد, on peut attraper du mal. يمكننا أن نصاب بألم أو بمرض. يعني هل هذا صحيح؟ Est-ce qu'il a raison؟ يعني برأيكم à votre avis هل هذا صحيح؟ إذا سنمر إلى اللعبة الثالثة troisième jeu. Regarde le premier dessin. إذن regarde le premier dessin. Voici le premier dessin. Tu vois 4 choses différentes. إذن ترى هنا 4 choses différentes. 4 choses différentes. Un paquet, une poupée, une corde, une cravate. Et pourtant, ces choses se ressemblent. ومع ذلك هذه الأشياء تتشابه. Elles ont toutes un. إذن في ماذا تتشابه؟ Elles ont toutes يعني لديها كلها شيء تتشابه فيه. ما هو؟ إذن سأقول لكم ما هو هذا الشيء بالعربية، لكن اكتبوا لي في التعليق اسمه بالفرنسية. إذن هذه الأشياء الأربعة لديها عقدة. إذن هنا هذه العلبة لديها عقدة، في رأس هذه الدمية عقدة، في هذا الحبل عقدة، في ربطة العنق عقدة. إذن اكتبوها أنتم في التعليقات. اكتبوا elles ont toutes un واكتبوا العقدة بالفرنسية. إذن regarde maintenant le second dessin. إذن انظروا الآن le second dessin يعني الرسم الثاني. le second بمعنى le deuxième dessin. un timbre لدينا on a un timbre يعني طابع بريدي. un râteau هو هذه الآلة. une scie هو المنشار. un chien. ils ont tous إذن هم كذلك لديهم يعني شيء متشابه جميعهم. ils ont tous des. إذن ما هو هذا الشيء؟ ils ont tous des. إذن سأقول لكم بالعربية، حاولوا أن تكتبوا الجملة أنتم بالفرنسية. إذن لديهم أسنان. هذه الأداة لديها أسنان. المنشار لديه أسنان. الكلب أسنان. هذا الطابع لديه أسنان. alors ils ont tous des. اكتبوا الجملة في التعليق. le troisième dessin إذا الصورة الثالثة représente un oiseau. إذا تعرض لنا هذه الصورة un oiseau يعني طائر. un indien رجل هندي. un chapeau قبعة. et un stylo وقلم حبر. ils ont tous une. إذا هم كذلك لديهم شيء مشترك. ils ont tous une لديهم كلهم شيء مشترك وهو الريش. إذا العصفور لديه ريشة أو ريش. الرجل لديه ريش. القبعة فيها ريش. والقلم لديه هنا على شكل ريشة. alors ils ont tous une واكتبوا الريشة بالفرنسية. ils ont tous une. إذا سأترك لكم أنتم الإجابة. سنمر إلى quatrième jeu اللعبة الرابعة. lis chaque phrase. إذا سنقرأ كل جملة من هذه الجمل et cherche dans la colonne de droite. وسنبحث في هذا الإطار dans la colonne de droite le mot qui lui correspond يعني الكلمة التي تناسب كل جملة هنا. tu répondras quand tu auras trouvé les 4 réponses. إذن هنا
tu répondras ستجيب tu répondras يعني هنا le verbe répondre au futur simple tu répondras quand tu auras trouvé عندما ستكون قد وجدت هنا c'est le futur antérieur le verbe trouver au futur antérieur tu auras trouvé les 4 réponses الإجابات الأربع إذن هنا في هذه الإجابات لدينا le cheval الحصان le fermier بمعنى المزارع le soleil الشمس l'écolier هو التلميذ أو المتمدرس إذن la première phrase il se lève tous les matins de bonne heure إذن من الذي يستيقظ كل صباح باكرا il se lève tous les matins de bonne heure إذن est-ce que le cheval, le fermier, l'écolier ou le soleil يعني أجيب كذلك في التعليقات il reste à la maison tous les dimanches إذن يبقى في المنزل كل أحد يعني كل أحد يبقى في المنزل من هو le cheval, le fermier, l'écolier ou le soleil il se couche tous les soirs sur de la paille propre ينام il se couche ينام tous les soirs كل مساء sur de la paille propre على القش النقي de la paille propre إذا من هو الذي ينام على القش le cheval, le fermier, le soleil, l'écolier il travaille tous les jours dans les champs يعمل كل يوم في الحقول dans les champs إذا ستجيبون هذه الأسئلة هي يعني بسيطة جدا فقط للمشاركة إذا ستكتبوا 1 مثلا le cheval, le fermier, l'écolier ou le soleil كذلك 2 ستكتبوا هل le cheval ou le fermier ou l'écolier ou le soleil كذلك 3 و4 إذا سنمر هنا إلى هذه الفقرة لدينا les voyages Jeannot a rêvé d'un voyage إذا تتذكرون Jeannot a rêvé d'un voyage en parapluie يعني حلم بسفر بالمظلة mais il y a bien d'autres façons de voyager لكن هناك طرق أخرى للسفر il y a bien d'autres façons de voyager إذن هنا مجموعة من الطرق للسفر à dos de mulet على ظهر البغل à dos d'âne على ظهر الحمار à cheval على الحصان en autocar على الحافلة en auto بمعنى أوتوموبيل على السيارة en avion على الطائرة أو في الطائرة à bicyclette على الدراجة à moto على الدراجة النارية par le train ou on peut dire aussi en train et à pied وعلى الرجلين lequel de ces moyens préférez-vous يعني أي وسيلة من هذه الوسائل تفضلون أنتم لاحظوا هنا سأعطيكم معلومة دائما بالنسبة لهذه وسائل التنقل les moyens de transport يعني وسائل التنقل عندما تكون وسيلة التنقل مقفلة يعني مغلقة fermée فإننا نستخدم la préposition en لاحظوا هنا en autocar en auto en avion لأن هذه وسائل مغلقة voiture avion لكن لاحظوا هنا à bicyclette على الدراجة à moto هنا ليست مغلقة كذلك نقول en train إذا سنمر هنا مباشرة إلى la conjugaison إذا لدينا هنا فقط مراجعة لزمن le passé simple الماضي البسيط وكما قلت لكم سابقا le passé simple يستخدم فقط في القصص أو في الكتب في الكتب في الروايات يعني لا يستخدم في التحدث هنا مراجعة جمل في النصوص الماضية la lumière s'éteignit الضوء انطفأ
Catherine se mit à pleurer. Catherine بدأت في البكاء. Yves renversa une cuillerée de soupe. يعني قلب ملعقة من الحساء. Restez à vos places, dit papa. À ce moment-là, la lumière revint. الضوء عاد. إذا كل هذه الأفعال هي مصرفة في le passé simple. إذا إلى هنا تنتهي حصتنا اليوم. أتمنى أنكم قد استفدتم. لا تنسوا أن تكتبوا في التعليقات، وإلى حصة مقبلة بإذن الله. لا تنسوا أيضا ضغط لايك ومشاركة الفيديو مع الأصدقاء، والسلام عليكم.